بریانی بہت اچھی بھی ہے، سستی بھی ہے، پورے قیوم آباد میں ایسی بریانی نہیں ہے۔ کا سالن کا ریٹ زیادہ مہنگا تو نہیں ہے زیادہ؟ نہیں، مناسب ہے۔ مناسب ریٹ ہے۔ بہت مزہ آ رہا ہے۔ نئی برانچ کھولی ہے تو ان کا ذائقہ اور ٹیسٹ کیسا ہے؟ بہت اچھا ہے۔ بہت اچھا۔ سادی 80 روپے کی ہے، چکن جو 120 کی۔ السلام علیکم جناب، کیا حال چال؟ امید کرو سارے ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو تے اللہ دے فضل و کرم نال میں بالکل ٹھیک ہاں۔ میں صغیر احمد، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل صغیر احمد ولاگ۔ تے جناب، اڄ ایک خوبصورت ݙینھ اور خوبصورت ولاگ دا آغاز کرینے۔ میں ایں ٹائم کھڑا ہاں ضیاء الدین چورنگی تے، ضیاء الدین ہاسپٹل دے بالکل سامݨے۔ اڄ دا ولاگ جیڑھا نا ٻہوں زبردست تھیوݨ والا ہے، کیونکہ میں ایں ٹائم ویندا پیاں قیوم آباد، تساں ساݙے نال رہوݨے، کیونکہ اتھاں ہک بھائی ہے ساݙے نال ناراض ہے، انہاں کوں ڄل کے منیندے ہیں تے نال جیڑھا نا اپݨا ولاگ وی اڳاں کنٹینیو کرینے۔ میں ہݨ ایں ٹائم جیڑھا نا نہا دھو کے فریش تھی کے ریڈی تھی کھڑی ہے، اے وی بالکل ریڈی تھئی کھڑی۔ تہاکوں پتہ ہے میں ہاف ٹائم جیڑھا نا موٹر سائیکل چلینا، مطلب ان ڈرائیو یا بائیک ہے، اس واسطے چلینا کہ میرا ولاگ وی نکل آوے تے نال کم وی تھیندا رہوے۔ ظاہری ڳالھ ہے میں اتنی محنت کریندا پیاں، دا وجہ ایہا ہے کہ تساں لوگاں دی محبت، تساں لوگاں دا پیار ہے، میرے کوں مجبور کریندے کہ بار بار ولاگ کنٹینیو کرݨا پوندے۔ اور میں ہیں واسطے ایہو فیصلہ کیتے می کہ ادھی ݙیہاڑ کم کراں، ادھی ݙیہاڑ ولاگنگ کراں، اور نال نال تھوڑا بہت خرچہ پاݨی، تہاکوں پتہ ہے اخراجات وی ہوندے نال بندے دے، او وی بندہ پورے کیتی رکھے۔ اڄ ہے 14 اگست، تمام دوستاں کوں میری طرفوں 14 اگست مبارک۔ اڄ ہی آزادی دے ݙینہہ نال اپݨے ولاگ دا آغاز کرینے تے اڄ ساݙا جیڑھا نا پروگرام ہے کہ اساں وینے قیوم آباد۔ اتھاں ڄل کے کیا سین ہے، کیا ہے، تہاکوں ڄل کے ݙکھینے۔ تساں ساݙے نال رہوݨے۔ تھمب نیل توں تساں اندازہ لا ہی گھدا ہوسی کہ اساں کیڑھے بھائی کوں ملݨ ڳئے ہیں، لیکن ول وی تہاکوں جیڑھا مزہ اتھاں ڄل کے ݙیکھݨ کوں ملسی، او اتھاں میرے الفاظ اچ نہیں مل سڳدا۔ چلدے ہیں، تہاکوں دیر نہیں کرویندے۔ اور ماشاءاللہ موسم بڑا وی آئی پی بݨیا کھڑے تے میں شارع فیصل توں اے کارساز روڈ توں ویندا پیاں۔ ماشاءاللہ 14 اگست تے اے جھنڈا تساں پاکستان دا ݙیکھ گھنو، خوبصورت نظارہ پیش کریندا کھڑے، لیکن میں جیڑھا موٹر سائیکل اپݨی 140 دی سپیڈ اچ تے 170، 80 دی سپیڈ اچ پیلی وینا۔ ماشاءاللہ 14 اگست تے اے ݙیکھ گھنو سامݨے اے جیڑھی گݙی ویندی پئی، اے وی ہک دلکش نظارہ پیش کریندی پئی ہے۔ موسم چیک کرو، پاکستان دا جھنڈا چیک کرو، گاݙی آلی دی ٹور چیک کرو۔ خیر نال میں جیڑھا ہے نا شارع فیصل تے آ ڳیاں۔ تے ہݨ بلوچ پل کولوں نیچے سدھا میں ویساں قیوم آباد۔ تے ݙیکھ گھنو ماشاءاللہ پاکستان دے جھنڈے وغیرہ، فلیگ وغیرہ پن تے۔ اتھوں میں بلوچ پل ہݨ میں چڑھ ڳیاں۔ اتھوں کن سدھا ویساں قیوم آباد۔ اتھوں کن جیڑھا نا اے تساں ݙیکھ گھنو قیوم آباد بس اسٹینڈ توں میں اے کراس کریندا پیاں۔ اگر تساں قیوم آباد توں آسو تاں اے بس اسٹینڈ کراس کر کے تہاکوں الحبیب تے آوݨا پوسی۔ فائنلی اساں آ ڳئے ہیں۔ اور میں ایں ٹائم فائنلی پہنچ چکا ہاں الحبیب پکوان اینڈ بریانی سینٹر تے۔ اندر دا ماحول کیا ہے؟ لیکن کافی ݙیہاڑاں توں میں آہدا ہم، لیکن جیڑھا نا میں نہیں آ سڳیا۔ قیوم آباد پہنچ چکیا ہاں، بابر بھائی کنوں جیڑھا ہوٹل ہے اتھاں پہنچ چکیا ہاں، انہاں نال تہاکوں ملوینے ہیں۔ کیونکہ او کافی ساݙے نال ناراض ہن، کیونکہ مہینہ تھی ڳئے ساکوں سݙیندے کھڑے ہن، لیکن میں اتھاں نہیں پہنچ سڳیا، لیکن انہاں نال ڄل کے ڳالھ شالھ کرینے اور اندر دا جیڑھا ماحول ہے او تہاکوں ڄل کے ݙکھینے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک۔ فائنلی جناب اتھاں کن اساں پہنچ آئے ہیں۔ بابر بھائی ساݙے نال کافی ݙینہاں توں ناراض ہن کہ جیڑھا نا توں ساݙے کول توں چکر نہیں لیندا، لیکن اساں فائنلی جیڑھا نا انہاں کول آ ڳئے ہیں۔ تہاکوں جیڑھا نا پہلے اتھوں دا ماحول چیک کرینے، ول انہاں نال ڳالھ شالھ کرینے۔ انہاں دی ریٹ لسٹ ہے۔ لوگاں کولوں وی پچھدے ہیں کہ اتھوں دا کھاݨا اور ٹیسٹ جیڑھا نا کس طریقے دا ہے، لیکن تہاکوں جیڑھا نا اتھاں کن انہاں کول کیا کیا آئٹم ہے، او پہلے تہاکوں ڄل کے وزٹ کروینے۔ چمچ۔ 120 یار۔ اے تساں چیک کرو۔ انڈا چنا، سادہ چنا، مرغ چنا، قورمہ۔ اے سائیں چکن قورمہ ہے۔ یہ آلو قیمہ۔ آلو قیمہ۔ آلو قیمہ۔ اے سائیں مکس سبزی ہے۔ یہ دال ماش دی ڳئی۔ چمچ مار۔ اور سبزی دی ڳئی۔ ہک ویڈیو ساری۔ لیکن سئیں انہاں دا تندور the system ہے سئیں، اے جیڑھا نا استاد جیڑھا کاریگر ٻیٹھن تے اندر، ٹھیک ہے۔ باقی جیڑھا نا اتھاں ڄل کے لوکاں کولوں وی پچھدے ہیں کہ بھئی اتھوں دا جیڑھا نا کھانا کیسا ہے۔ السلام علیکم بھائی، یہ بریانی کیسی ہے یہاں کی؟ بہت اچھی ہے۔ مزہ آ رہا ہے؟ مزہ آ رہا ہے۔ آپ کسی اور کو بھی کھانے کو انوائٹ کریں گے کہ لوگ آئیں یہاں پہ بریانی کو ٹیسٹ کریں؟ انشاءاللہ کریں گے، کیوں نہیں کریں گے؟ بریانی کھا کر کیسا لگ رہا ہے؟ بہت مزہ آ رہا ہے۔ بہت مزہ آ رہا ہے؟ اچھا آ رہا ہے۔ اور آپ بتائیں، بریانی کیسی ہے بھائی جان؟ اچھی ہے ماشاءاللہ۔ اچھی ہے، ذائقہ ان کا بہت اچھا ہے۔ اور ان کے مطلب پیسے جو ہیں، زیادہ مہنگی تو نہیں ہے؟ ابھی تو فی الحال کھا رہے ہیں، پیسے کو پتہ کریں گے۔ پوچھا نہیں ہے ریٹ کا بھائی، کیا ریٹ ہے؟ ریٹ کا نہیں پوچھا؟ وہ تو پوچھا ہے، خالی یہ سادی 80 روپے کی ہے، چکن جو 120 کی ہے۔ اور بھائی جان، آپ بریانی کیسی ہے؟ بہت اچھی ہے۔ بریانی بہت اچھی بھی ہے، سستی بھی ہے، پورے قیم آباد میں ایسی بریانی نہیں ہے۔ بہت اچھی ہے۔ بہت اچھی بریانی ہے۔ جی۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ بھائی جان، آپ چکن پلاؤ کھا رہے ہیں اور یہ آپ بتائیں گے کہ ذائقہ یہاں کا ان کا کیسا ہے؟ بہت اچھا ہے۔ بہت اچھا ذائقہ ہے۔ اور اچھا، یہاں پہ آئے ٹیسٹ ریویو کے لیے کہ یہاں برانچ کھولی ہے تو ان کا ذائقہ اور ٹیسٹ کیسا ہے، یہ پوچھنے کے لیے آئے۔ بہت اچھا ہے۔ بہت اچھا ہے۔ ابھی جو لوگ کھانا کھا رہے ہیں ان سے پوچھتے ہیں۔ یہاں پہ یہ بھائی صاحب کھانا کھا رہے ہیں۔ بھائی، آپ کھانا کھا رہے ہیں یہاں کا، اور یہاں کا ذائقہ کیسا ہے؟ ذائقہ بہت اچھا ہے۔ بہت اچھا ہے۔ بہت اچھا ہے، ماشاءاللہ۔ اور ان کا سالن کا ریٹ زیادہ مہنگا تو نہیں ہے زیادہ؟ نہیں، مناسب ہے۔ مناسب ریٹ ہے۔ تین چکن آپ کے ہو گیا 360۔ ٹھیک ہے، مہربانی، تساں ساکوں ٹائم ݙتے۔ ٹھیک ہے۔ ہوٹل توں میں فارغ تھی کے ایں ٹائم آ چکیا۔ تہاکوں ساݙا اڄ دا ولاگ اگر اچھا لڳا ہووے تاں تساں ساݙے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو تے ساݙے پیج کوں وی فالو کر ݙیوو۔ کل ہک نویں ولاگ نال ملسوں۔ اللہ حافظ۔